ڀلي ڪري آيو. سڀني کي ڀليڪار. الله خوش ڪندو. ويهاريو. خوش آهيو؟ ڇو ڀلا آواز نٿو اچي ڇا؟ گهڻي دير توهان کي به ڇڏيو آهي، نمازون گهڻيون پڙهيو، هاڻي ڪجهه اسان جي به ٻڌو. درود منهنجي سائين جو. اللهم صل وسلم وبارك على حبيبنا ومولانا. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وعترته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. صدق الله مولانا العلي العظيم. آستانه عاليه دلبر آباد شريف ۾ قرب جا قدم کڻي اچڻ وارا پيارا مسلمان ڀائرو! الله جا اڻ ڳڻيا احسان، بي پايان احسان ۽ ٿورا، جنهن ڪريم رب پنهنجي فضل سان، پنهنجي ڪرم سان الله جي ولي ۾ توکي مونکي گڏ ڪيو آ. ڪو ننڊن ۾ هوندو، ڪو دوستن جي ڪچهرين ۾ هوندو، پر ڪيڏا نه بخت وارا تون ۽ مان آهيون جو هڪ ته الله جي ذڪر سان آهيون، محمد مير جي صلات و سلام سان آهيون ۽ الله جي ولين جي ديدار ۾ گڏ ويٺا آهيون ۽ الله جي ذڪر جي تنوار سان زبان آلي آ ۽ محمد مير جي مٿان درود و سلام جاري آ. سبحان الله. هيتري جماعت ويٺي آ پر الائي ڇو ٿڪا ٿڪا ٿا لڳو. الله. تقرير به مزو تڏهن ڪندي جيڏي مهل ٻڌڻ وارا ته ٻڌن. ڪجهه ڳالهايو ته سهي. الله مدينو ڏيکاريندو. آمين. هن فقير قرآن مجيد فرقان حميد جي هڪ آيت سڳوري تلاوت ڪئي، انهي سڳوري آيت جي اندر رب ڪريم ارشاد فرمايو آ، يا ايها الذين آمنوا اذڪروا الله ذڪرا ڪثيرا، اي ايمان وارو، اي محمد مير جي مٿان ڪلمي پڙهڻ وارو، اي محمد مير کي آخري نبي مڃڻ وارو، ٻڌو، جيڪڏهن ايمان آڻي چڪو، لا اله الا الله محمد رسول الله پڙهي چڪا آهيو، ٻڌو، هاڻي محمد مير جي مٿان ايمان آڻڻ کان بعد ۾ ٻڌو، آمنوا اذڪروا الله ذڪرا ڪثيرا، مون الله کي ياد ڪيو، ياد به اهڙو ڪيو جو ڳائي وڄائي ذڪر. سبحان الله. اهڙو مون الله کي ياد ڪيو جو ذڪرا ڪثيرا، تان جو ڪو لمحو، ڪا گهڙي، ڪو وقت واندو نه وڃي، اٿندي ويهندي، هلندي گهمندي، زبان ڪم ڪار سان هجي، دل پنهنجي مالڪ يار سان هجي. سبحان الله. منهنجي مرشد هتي دل تي آڱر رکي فرمايو، پٽ چئو دل چوي ٿي الله. سبحان الله. دست به ڪار دل به يار، هٿ ڪار the نال دل يار the نال. دنيا جا وڻ وڻج واپار ڪيو، ڪم ڪار ڪيو، توهان جو جسم دنياوي مقاصد جي حصولي ۾ ڀلي مستغرق هجي پر ٻڌو هيء دل الله جي ذڪر جي لاء بڻائي وئي آ، هيء دل محمد مير جي محبت جي لاء بڻائي وئي آ. رب ڪريم فرمايو، اي ايمان وارو، اي محمد مير جي مٿان ڪلمي پڙهڻ وارو، الله جو ذڪر اهڙو ڪيو جو اوهان جي ڪا گهڙي، ڪو وقت، ڪو لمحو الله جي ياد کان غافل نه رهي. سبحان الله. سبحان الله. الا. بذڪر الله تطمئن القلوب خبردار اوهان جي دل کي تيسين سڪون نه ملندو جيسيتائين مون الله جي ياد ۾ تون پنهنجو وقت صرف نه ڪندين، جيسيتائين مون الله کي ياد نه ڪندين، تيسيتائين تنهنجي دل کي اطمينان نه ملندو. اطمينان قلب چاهيو ٿا، دل جو سڪون چاهيو ٿا ته ههڙين محفلن ۾ ويهي چئو الله. ڪا زبان خاموش نه رهي، بلند آواز سان چئو الله. ايڏي جماعت ويٺي آ جي آواز اچي ته سڄو پنڊال لڏي وڃي. الله. هن محفل جي انعقاد ڪرڻ جو مقصد ڪا دنيا جي وهوائي ناهي، دنيا جو ڪاروبار جو مقاصد ناهي، پر ٻڌو هن محفل جي منعقد ڪرڻ جو مقصد هي آ جو دليون جيڪي پنهنجي رب جي ياد کان غافل ٿي چڪون هن، جيڪي پيشانيون پنهنجي رب جي حضور جهڪڻ کان غافل ٿي چڪيون هن، سڀنين کي گڏ ڪري هڪڙي هڪڙي جي زبان ۽ دل تان چورائجي ته منهنجو الله هڪ آ. سبحان الله بيشڪ. او جيڪي دليون مردار ٿي چڪيون هن، دنيا جي مصيبتن ۾ جيڪي دليون پريشان ٿي چڪيون هن، دلبرآباد ۾ توهان کي گهرائي منهنجي مرشد هن لاء آندو آ ته توهان هتي ويهي چئو الله. گهر ۾ زال پريشان ڪندي، ٻار پريشان ڪندا، دنيا جا ڪم ڪاروبار وارا يار دوست پريشان ڪندا، پر هنن جڳهين تي اچي نه دنيا وارا توکي تپائيندا، نه يار دوست پريشان ڪندا، بس هر طرف توکي نظر ايندو، هر زبان پنهنجي رب جي ياد ۾ غرق آ. سبحان الله سبحان الله. هاء هاء هاء. الله. نه ٺاريو يار. الله. سڀ چئو الله الله بلند آواز سان. ننڍا وڏا عورتون پڪا پوڙها سڀ چئو الله. فاذڪروني اذڪرڪم او ٻانها تون مون الله کي ياد ڪر مان الله وري تو ٻانهي کي ويهي ياد ڪيان. ڪيڏا نه بخت وارا هن دلبر آباد ۾ اچڻ وارو. ڪيڏا نه بختاور ماڻهو هن جن جو ذڪر منهنجو عرشن وارو رب پاڻ ويهي ڪري. توکي وڏيرو ياد ڪري، اڙي آفيسر ياد ڪرئي، دنيادار ياد ڪرئي، تون خوش ٿيندو آن، پر جيڏي مهل تڏڙي تي ويهي، مسجد جي ڪنڊ ۾ ويهي، دلبر آباد جي هن پڌري پٽ تي ويهي، تون پنهنجي مالڪ جو نالو وٺندو هئين، منهنجو رب ڪريم فرمائيندو آ، ٻانها تون مون کي ياد ڪر، مان توکي ياد ڪيان. سبحان الله واه واه سبحان الله. وڏيرو ڪو سڏ ڪري، آفيسر ڪو توکي ياد ڪري، تون خوش ٿيندو آن. او دلبر آباد ۾ اچڻ وارا، دنيا وارن جي يادگيري کان ڀلو آ ته هڪڙو رب توکي ياد ڪري. مديني وارو گهوٽ توکي ياد ڪري، بخت وارو هين، شان وارو هين، مقام وارو هين جو منهنجو رب توکي ياد ڪري. فاذڪروني اذڪرڪم ٻانها مون کي ياد ڪر مان توکي ياد ڪيان. هاء هاء. نه چئي سبحان الله. رب ٿو فرمائي انا جليس من ذڪرني او ٻانها جيڏي مهل تون مون کي ياد ڪندو هين مان رب وري تنهنجو مجلسي بڻجي ويندو آهيان. سبحان الله. پوء ڪندو رهه تون سدا الله الله الله. ڪا زبان خاموش نه رهي. الله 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 الله. ساڻ سينو ٺري ٿو پوي، ڪندو رهه تون سدا الله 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 الله. هن طرح ساڻ سينو ٺري ٿو پوي، سڀ عبادت کان بهتر آ ذڪر خدا، آ ڏنو ڏس اسان کي مٺي مصطفيٰ، فاذڪروني چيو پاڻ رب پاڪ آ. ادا ڀاڳ ويل به ان سان وري ٿو پوي. سبحان الله. سبحان الله. او دلبر آباد ۾ اچڻ وارو، او سهڻي دلبر سائين جي ديدار لاء گڏ ٿيڻ وارو، او الله جي دعا جي لاء حاضر ٿيڻ وارو، اڄ دنيا جا ڪم ڪار سڀ ڳوٺ ڇڏي آيو هين. وهم وسوسا سڀ ٻاهر هن، هن پڙ ۾ هڪ رب جي ياد کان سوا ڪجهه نه هجي. اڄ آيو هين ته پنهنجي رب سان دل لا. هن در جو سبق آ ته ٻيا در ڏئي ٻين. ٻيا در ڏئي پرين، ٻيا در ٻين کي ڏئي تنهنجو در پڪتو ٿم. پوء پانڌڙو پائي. سيس نمائي عرضڙو ڪر آئون پانڌ ڳچيء ڳل پائينديس توکي منٿن ساڻ مڃائينديس هو آئون پانڌ ڳچيء ڳل پائينديس توکي منٿن ساڻ مڃائينديس توکي منٿن ساڻ مڃائينديس توکي منٿن ساڻ مڃائينديس. يار هيترا يار ويٺا آهن. سبحان الله سبحان الله. ڪنهن جو ته لڙڪ اگهائبو، ڪنهن جو ته عرضڙو اگهائبو، من ڪنهن جي صدقي تنهنجو منهنجو ڳهو تري پوي. عمل ته ڪونهن. ڊگهيون ڊگهيون نمازون ناهن، ڊگها سجدا ناهن، ٻيو ته ڪجهه ڪونهي، هيترا عاشق ههڙي ڪامل سهڻي دلبر سائينء جي ساٿ ۾ سلهاڙجي جيڏي مهل هٿ کڻندا ته مون کي يقين آ ته تنهنجو منهنجو به ڳهو تري پوندو. منهن مديني ڏي ڪنداسي ته مديني واڳ وري پوندي. الله منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ پنهنجي بارگاهه ۾ قبول ۽ منظور فرمائي. الله سبحان الله سبحان الله. مون ۾ علم عمل نه ڪو ڍنگ آ، پرين تو تي نماڻي جو ننگ آ. اڄوڪي رات جو سبق آ. او مون ۾ علم عمل نه ڪو ڍنگ آ، پرين تو تي نماڻي جو ننگ آ، پرين تو تي نماڻي جو ننگ آ. او مون ويهي ويل وڃائي، ڪائي نيڪي ڪانه ڪمائي. مون کي رانول ريت نه آئي، مون کي سانول ريت نه آئي، لڳي نفس نڀاڳي جي جنگ آ، پرين تو تي نماڻي جو ننگ آ، پرين تو تي نماڻي جو ننگ آ، او پرين تو کي. هت هت پارت، ناهي توريء مٺڙا مدارت، او ڪرائي جاني جلد زيارت، ڪرا مدني جلد زيارت، تنهنجو عشق لڳو انگ انگ آ، پرين تو تي نماڻي جو ننگ آ، پرين تو تي نماڻي جو ننگ آ. بلا تاخير شهزاده مرشد شير دلبر صاحبزاده ابو هاشم محمد مٺل سائين. الله.